وشد کت منی مڑا دارن چاروں کو کچھ داروں کا من شمارا وتی کتاب سوداگر یک کے گیدی کے سوانی دہمی بارہ وانان دیا بادشاہ درباری وزیر و سرچین حیران بوتاں کہ پس چوں ہما سنگ و شاہ مائن او ہما وڑائنت بادشاہ گوں درباری وزیر و سرچینہ گوشک نو چے بکنے کہ سوہیں ببیں درباری وزیر و سرچینہ گوشک شما ہچ پریشان مبت درباری وزیرہ کم مک فکر کوت پدا بادشاہ گوشتی کہ ہنو کٹے کے وحد نہیں مرد دربارہ کہت آرا بگوشک برو میں واسطہ کٹک بیار اگن تو کٹک نیار تی سر حیر نہیں مرد ہنچو کے دربارہ درباری وزیرہ گوشک ترہ بادشاہ سلامتا لوٹتا مرد بادشاہ گورا شد سرچینہ گوشک شرن کہ تو اتکے گئے واجہ بادشاہ پتو کاری کب تک مرد بادشاہ نے مگا چارت بادشاہ گوش منی دل کٹک لوٹیت برو پمنا کٹک شوہاز بکن بیاراگا نا تی سرے برگ بھی تو میتگے چار رہا ہے سرا ایرکنگ بیت مردہ گو شر بادشاہ سلامت مرد پدا پریشان بود کہ یہ چونے مشکلی نوکے منی سرا کب مرد گوں پریشان حالیا وتی لوگ بان وتی لوگات جنینا وتی لوگ واجہ ہنچو کدیس ذاتی کا پریشانت جنینا جسک تو چیا چو پریشانت تی پریشانی یا منی دل دو ٹکرا کپ بیت چے بودتگ مردہ گوش بادشاہ وزیر سرچین بے موسما کٹگ لوٹگ آیند اگا من کٹگ میارا آ منی سرا برن تو میتگ چار راہ سرا پسیلا ایرکنن و منی سر پسیل کنگا چار راہ سرا ایر بھی اے وحدہ کٹگ وحد موسم نہیں من بے موسما کٹگ چکو جا بیارا جنینا گوشت منی دل واہند منی ساو نفس منی دل بند منی جگر منا تو دل نبے چو پریشانی تو ہچ دل تپرکا مبو منی جان من ترا صحیح کنا من پری زادگیا من ترا وتی گشانا دیا تو ای گشان سرا بنند ای گشان تحت روانی بیت ترا منی پیتو ماتانی گورا بار تو آ منی گشانا بوچنن تو آ زانند کہ ای منی گشانن تو منی لوگ واجہو منی دل واہندت منی جہانت آیا بگوش آترا کٹگ دیان او دا ہر چوڑیں نیوگ ہستے مرد چے گلا بال بود آئی اولی برا زاند کہ منی لوگ بانو پری زادگی او پریے مردہ جنین گوشان پچکوت مردہ جنین گوشان پچکوت گوشان سرانشت گوشان تحت روانی بود مرد جن کے پیتو ماتانی ملکہ شد جن کے پیتو ماتا آرا بڈی و باری کٹک داد مرد پدا ہما دمانا واتر وتی لوگا صحبہ مرد بادشاہ دربارہ شد تو کٹک بادشاہ داتند بادشاہ وزیر و سرچین پدا حیران بوتا کہ ای بے موسم وحدہ مردہ ای کٹک چکجا آورتگند بادشاہ جس کو تو ای کٹک چکجا آورتگند مردہ گوش کے کٹک مچے پریستان آورتگند چے مرد گپاں بادشاہ وزیر سرچین حیران بوتا کہ یہ چونے ملک ایک نامی پریستان ہے بادشاہ کٹک کپ کرتن تو دربارہ بہر بانگ کتن تو آیا وات وار تو کٹک سک وشو شرکن تن آیا چشیں کٹک ہجبر نوارتگت مرد پادت لوگات بلے آپ پیکر کنگا لگیت کہ یہ چونے جاوری کہ منی سرات کر
او بادشاہ چمن ہنچیں لوٹ کن تو ہنچیں کار گشت کے ہچ بوگی کار نہ ہن جنے نہ زانت کے منی لوگ واجہ پیگری تہا کب تک وہ گیرو شگیں پریشان جنے نہ مرد پیگر مندی و پریشانی دیس جنے نہ جس کو مردوتی دل گپ درشان کتا جنے نہ گشک من ایشانی چالو پندلو پلملان زانان تو ہچ فکر مند مبو ای ہرچ کاری طرح گشن تو من حال بدے ای کاراں سرچین وزیر کنگانت کے طرح گار و بے گوہ بکنن تو منا بادشاہ بدین بلے تو ہچ دل تپرکو پریشان و دلوارگ مبو طرح ہرچ کاری بندند تو ہو بکن مرچ جنین گپان دل جمبود سرچین آگوں وزیرہ وشک منی دلا ہنچین نبوتگیں کاری باروا حیالا اتکا کہ ای نبوتگیں کارا ای مرد کتنا کن وزیرہ ای گوشک ای چونے نبوتگیں کاری سرچینہ گوش ای مردہ باندہ گوشیں کہ تو برو بادشاہ پہ تو ماتانی حالا بگرو بیار کے باریں چونند بادشاہ پہ تو ماتان دیریں کے بیران بتگن آدویں بادشاہ کو رشتن بادشاہ گوشتت کے مردہ بگوش کے بروت تی پہ تو ماتانی حالا چے قبرانی تہا بگیب تو بیاریت کے باریں آیانی حال چونند ایدگے روچا مرد ہنچو دربار سر بود بادشاہ گوشک تو برو منی پہ تو ماتانی حالا بگرو بیار باریں آ قبرانی تہا چونند مرد گوشر رہے مرچ بادشاہ دیوان و دربار پا عادت کو لوگا جنین گرات کے بیائشاں مرچی نبوتگیں واہگی کو تک کہ برو بادشاہ پہ تو ماتانی حالا چے قبرانی تہا بگرو بیارو بادشاہ پہ تو ماتان دیرند کے بیران بودتگن تو آیانی ہاٹ قبرانی تہا ریزتگن من کجا بروان قبران کلونڈان بکنا جنین گوش تو منی گشانا بزور بادشاہ گوشک وزیر و سرچینہ بگشید کے دار بچنن تو مچ بکنن تو یک بلاہیں گوز یاڑ بکنن تو ہمیں گوز دارانی سرا بنندو منی گشانا سرا بکان ترا آ نگندن آیا بگوش ہنچک من گوز سرا دارانی سرا نندا شما گوز دارا ماں بدارت وادک آیا گوز مان داشت تو منی گشانا سرا کنو آ ترا ہچ نگندن تو چے دارانی سرا ایر بیاو منی پہ تو ماتانی ملکا برو آیا نی دروت درہبات بدے و آترا سروپ و انگور و انار ایدگے ہشکیں نیوا گمیوا دین تو آیا بیار بادشاہ بدے کہ ایتے پہ تو ماتان چے باگیں گل باگا ٹیکی پتو رہ داتگا بلا آیا کلو کتا گوشتک وتی سرچینہ رہ بدے کہ میں سر موداں اڈکن کہ دا سرچین نیستن مردہ جنین گب گب تو ایدگے صوبہ بادشاہ دربارہ شد بادشاہ گوشتی کے وزیر و سرچینہ بگوش کے دار بچنے تو یک بلاہیں گوز یاٹ بکنیت من ہمیں گوز دارانی سرا نندان شما ہمیں گوز امان بدارت من روانتی پت ماتانی حالا گرانو کایا بادشاہ سرچین وزیر و نوکر حکم داتند کہ دار بچنے تو بلاہیں گوز یاٹ بکنیت درباری وزیر و سرچین و نوکران بلاہیں گوز تیار کو مرد میں گوز دارانی سرا نشت گوشتی کہ گوز امان دارت آیا گوز مان داشت مردہ جنین گشان سرا کو تو مردمانی چما اندیم بود تو کسا ندیستا چے گوز دارانی سرا ایرات کو پریستان جنین پت ماتان گرا شد تو جنین پت ماتان بازے مایو نیو گیارا دا تو آواتر وتی لوگات گوز دار ست کو پر بودتن تو بادشاہ و دربازی وزیر سرچین گلا بال بودتن چے گلا نائے گڈا کنگا لگتن بل ای سینانی گلو وشی و شادی دگی صحبہ ایرموش بود تو حلاس بودتن سین حیران و حبقہ بودتن کی چون مرد صحبہ دربارات سروپ انگور بادام امبو دگی بازی نیو گو تامی مردہ پا بادشاہ ٹیکی گونت مردہ ای نیوک بادشاہ داتا کہ تی پہ تماتا گون کو تگن تر باز سلام کرتا دروت درہبات کو تک وشتگش کہ میں مہربانی چکا بگوش کے تی بادشاہی
سلامت ببا تو جہان وشیانی منگیراں بات ہے بلے معاہدہ یک چیزیں سک پریشان و تکانسریں کہ سرچینی سنچو کی طرح میں کلو سر بوتا وہ سرچین راب دے کہ میں سر مودان ٹاپ کن اڈ کن دیدہ باغیں گل باغیں سرچین نیستن بادشاہ گلا بال بود نیوگ ٹیپی زورتن دربار مردم ہم بہر بہر بانگ کتن تو پدا بادشاہ دیم گو سرچین کو تو برو منی پت ماتانی گورا و آیانی مودان شب کن پدا بیا سرچین گوش بادشاہ سلام من چون اودا شد کنا آیان دیریں بیران بیتگاں بادشاہ گوش ہنچو کی مرد شد آت منی پت ماتان ٹیکیا اورتگاں بادشاہ درباری وزیر حکم داد کہ نوکراں بگوش دار بشنیت گوزے تیار بکنیت وزیرہ گون نوکراں بلائیں گوزے تیار کو تو اڑ سرچینہ وتی آوزار زورتن تو گوز دارانی سرا نشت آیاں چارے نیوگاں گوز مانداش سرچین ست کو پر بود دیما چی بھی تو ادار بکنے تن دیم دیوانا سلامت بات ہے